كوللېكتىپنىڭ جىنايىتى دۆلەتنىڭ ئاساسىي پىرىنسىپلىرىنى ئۆزگەرتىش ئۈچۈن مەخپىي تەشكىلات قۇرۇش. جىنايى ئىشلار قانۇنىنىڭ بۇ ھەقتىكى ماددىسىغا ئاساسەن، جاۋابكار جىنايەت ئۆتكۈزمىگەنلىكىگە دائىر دەلىل-ئىسپات كۆرسىتەلمىدى. بۇ ئەھۋالدا ھۆرمەتلىك ھەيئىتىمىزدىن جاۋابكارنى دارغا ئېسىپ، ئۆلۈم جازاسى بىلەن جازالىشىنى تەلەپ قىلىمەن. ئابدۇللا، سوتچىنىڭ ئېيتقانلىرىنى ئاڭلىدىڭ. دەيدىغانلىرىڭ بارمۇ؟ مۇسۇلمان بولۇش سۈپىتىم بىلەن شۇنىڭغا ئىشىنىمەنكى، ئاللاھنىڭ رۇخسىتى بولماستىن بىر قۇش قانىتىنى مىدىرلىتالمايدۇ. جىنايىتىم يوق، ئەمما مېنى تەقدىر مەھكۇم قىلدى. سىلەردىن قويۇپ بېرىلىشىمنى ياكى ئاقلىنىشىمنى تەلەپ قىلمايمەن. تاڭدا مەھشەردە ئىلاھىي ئادالەتتە سوراققا تارتىلماسلىقىڭىز ئۈچۈن، ئادالىتىڭىزگە تەسىر يەتمەيدىغان شەكىلدە ھەرىكەت قىلىشىڭىزنى ئۈمىد قىلىمەن. مەنمۇ بۇ ھەقتە سىلەرگە ياردەم قىلىمەن. چۈنكى مىسىرنىڭ بارلىق ئىدارە ئورگانلىرى بىر-بىرلەپ بۇزۇلسىمۇ، پەقەت ئەدلىيە ئورگىنى ئادالىتىنى يوقاتمىسىلا، مىسىر ئەبەدىل-ئەبەد تىنچ بولىدۇ. پۈتۈن مۇئەسسەسەلىرى مۇنتىزىم بولۇپ، پەقەت ئەدلىيە ئورگىنى غايىسىدىن چەتنەپ كەتسە، مىسىر تېگىدىن ۋەيران بولىدۇ. سوتچى جانابلىرى، مەن پەقەت بىر مۇسۇلمان، ئۆيۈمدە ئولتۇردۇم، دىنىمنى ئۆگىنىشكە تىرىشتىم. كەلگەن مېھمانلىرىم بىلەن چاي ئىچتۇق، سۆھبەتلەشتۇق. دىنىمىزنى ئۆگىنىش ئۈچۈن كىتاب ئوقۇدۇق. مەن ھۆكۈمەتسىزلىككە قارشى. مېنىڭچە، كۆڭۈللەرگە ئورۇنلىشىدىغان ئاللاھ سۆيگۈسى ھەر ئىنساننىڭ ئىچىدە بىر ساقچىغا ئوخشاش ۋەزىپە ئۆتەيدۇ. شۇنداق. ئۇنداق بولسا، سەن قانداق بولۇپ مەخپىي تەشكىلات قۇرۇش بىلەن قارىلاندىڭ؟ ئابدۇللا ئاكىمىزنى بىرىنچى نومۇرلۇق خەلق دۈشمىنى دەپ ئېلان قىلدى. بۇنچىۋالا مۇسىبەت ئالدىدا ھېچ نەرسە دېمەمسەن؟ بىر قاچىغا توپا ئال، ئىچىگە بىر ئاپېلسىن كۆچىتى تىك. ئۇ توپا تال بولىدۇ، ياپراق بولىدۇ، ئاخىرىدا گۈل بولۇپ، رەڭگارەڭ تۈسكە كىرىدۇ. گۈپ-گۈپ پۇرايدۇ. مانا، ئاللاھنى ۋە گۈزەل ئىسىملىرىنىڭ نامايەندىسىنى بۇنىڭغا ئوخشاش نەرسىلەردە ۋە ئورۇنلاردا كۆرۈپ چۈشىنەلەيسەن. ئىنسان بۇلارنى بىلىپ چۈشەنگەندە، قارىغا كېتەمدۇ، دارغا ئېسىلامدۇ، ھەممىسى ئەرزىمەس بولۇپ چىقىدۇ. ئاكىمىزنى قوغدىغان كاللىسىدىكى بۇ بىلىملەر، ئىسلام چۈشەنچىلىرى، ئىسلامىيەتنى مەن چۈشەنگۈدەك قىلىپ سۆزلەپ بېرىڭە. ئىسلامىيەت باشقىلارنى ئويلاشتۇر، يەنى ياخشى ئادەم بولۇشقا تىرىشىشتۇر. ئۇمۇ سېنىڭ ياخشى بولۇشۇڭغا تىرىشقاندا ھەممە نەرسە تۈزۈلىدۇ، ھەممە نەرسە ياخشى بولىدۇ. بۇ مۇشۇنچىلىك ئاددىي. ئۇستاز، بىر ئادۋوكات تەكلىپ قىلىپ قانۇنىي ھوقۇقىڭىزنى قوغدىسىڭىز بولمامدۇ؟ بولمىسا ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاقلىنىسەن. تەقدىر قانداق بولسا شۇنىڭغا رازىمەن. ئاللاھقا ئىشىنىشنىڭ ئۆزىلا ئۆلۈش ۋە ياشاشتىنمۇ مۇھىم. ئاللاھقا ئۆزىنى ئاتىۋېتىش دېگەن مۇشۇ ئوخشايدۇ. سەندىكى بۇ سەۋر-تاقەت بىلەن تەۋەككۈلدىن نۇرغۇن نەرسە ئۆگىنىۋاتىمىز. ساڭا ئوخشاشلارغا بۇرۇنراق ئۇچراشقان بولساق، بۇ يەرلەرگىمۇ كىرىپ قالماس ئىدۇق، جىنايەت ئۆتكۈزمەس ئىدۇق. تىنچ-ئامان كەلدىڭىزمۇ قىزىم؟ جېنىم ئوغلۇم. ئوماق قىزىم. ئارقا باغچىدا ئويناڭلار. سىلەر ھېچ ئىزدەپ سورىمىغاچقا مەن كەلدىم. ھەي قىزىم، نېمە دېيىشىمنى بىلمەيمەن. داداڭ ھۆكۈمەتتىن بەك قورقىدۇ. شۇڭا يېنىڭغا بارالمىدۇق. سىلەر مېنىڭ ئاتا-ئانام، يېنىمغا كېلىش جىنايەتمۇ؟ يولدىشىڭ قاماقتا. سېنىڭ يېنىڭغا بېرىپ كەلسەك، ھۆكۈمەتنىڭ قۇلىقىغا يەتسە، بىزنىمۇ ئابدۇللادەك قامايدۇ. كاشكى سەن كەلمىگەن بولساڭ. ئانا! ماڭا بۇنداق قارىما، قىزىم. داداڭ سېنى بۇ يەردە كۆرسە ئەنسىرەيدۇ. دېگىنىڭ توغرا، ئانا. كېلىپ خاتا قىپتىمەن. ئۇنداق دېمە. كەل، كەينىگە ئۆتۈپ پاراڭلىشايلى. يىغلاپ يۈرىكىمنى ئەزمىگىن، قوزام. ساقلاپ قويغان ئازراق تەڭگەم بار ئىدى، ئۇلارنى بېرەي. ئېلىپ بېرىپ خەج-خىراجەت قىلغىن. تىنچ-ئامان كەلدىڭمۇ، قىزىم؟ سەۋدە بىزدىن خاپا بولدى. ياق، ياق، سەۋدە. ئابدۇللا خاتا ھەرىكەت قىلدى. مەن سىلەرگە سوغۇق بىر نەرسە ئېلىپ كېلەي. بۇ يەرگە كەل، قىزىم. ئۇ نېمىسىگە دىن-پىن دەپ يۈرىدۇ، ھە؟ نامىزىڭنى ئوقۇ، مائاشىڭنى ئال، ياشا. بىر چىرايلىق ئىشى بارتتى، كاللىسىنىڭ چاتىقى باركەن ئۇنىڭ. ئاخىر تۈرمىگە سولاندى مانا. ئۇ گۇناھسىز، دادا. ئەقىللىق ئادەم مانا مەندەك بولىدۇ، پۇل تاپىدۇ، تەدبىر ئالىدۇ، بىلەمسەن؟ مەن سېنىڭ يېنىڭغا نېمىشقا بارمايمەن؟ نېمىشقا؟ چۈنكى ئۇلار گۇمانلىنىپ، مېنىمۇ سولاپ قويۇشى مۇمكىن. بولىدۇ، دادا. بىز خەتەرلىك ئۇنسۇر. بىز بىلەن كۆرۈشمەڭلار. ئابدۇللادىن خېتىڭنى ئال. بولمىسا، مەن سېنىڭ قېشىڭغا بارمايمەن. سەنمۇ مېنىڭ يېنىمغا كەلمە. دادا! يىغلىغۇچە كاللاڭنى ئىشلەت. ئابدۇللانىڭ دارغا ئېسىلىشى تەلەپ قىلىنىۋاتىدۇ. بولمىغان تەقدىردىمۇ مۇددەتسىز كېتىدۇ ئۇ. مەن ئابدۇللانى ساقلايمەن. مۇمكىن بولسا بىزگە بىر ئاز ئوزۇق-تۈلۈك ئەۋەتىپ تۇرارسىز، ئازراق پۇل پېچەك. ئۇنىڭدىن ئاجراشمىساڭ، ھەممىمىزنى ئوتقا سالىسەن. قېنى، ئېيتقىنا، ئاخىرقى گېپىڭنى بىر دېگىنە. رۇخسەت قىلىڭ. ئويلىشاي، دادا. ئەمما ئوبدان ئويلانغىن. قايتقىنىڭدا سېنى كۆرگەنلەر بولسا، دادامنى كۆرمىدىم، مېنى ئۆيگە كىرگۈزمىدى دەسەن. داداڭ سېنى بۇ يەردە كۆرسە ئەنسىرەيدۇ. كەمسەڭ بولاتتى، قىزىم. كەمسەڭ بولاتتى. كەممىسەڭ بولاتتى، قىزىم. كەممىسەڭ بولاتتى. داداڭ ئۆزىنى بىلىپ تۇرۇپ، ئوتقا ئاتمايمەن دەيدۇ. ئابدۇللادىن خېتىڭنى ئال. ئابدۇللادىن خېتىڭنى ئال. دەرھال خېتىڭنى ئال. بۇلارنىڭ ھەممىسى ئاللاھنىڭ تەقدىرى. ئاللاھنىڭ تەقدىرى. نېمىگە يىغلاۋاتىسەن، قىزىم؟ ھېچ، ھېچنېمە. بىكارغا يىغلىمايسەن ھەرقاچان، قىزىم. ئېيتقىنە، ئىچىڭ بوشاپ قالىدۇ. مەن ئاناڭ، بىر-بىرىمىزدىن يوشۇرغۇدەك ئىشىمىز بولماسلىقى كېرەك. بالىلىرىمنى ئويلاۋاتىمەن. ئانا، ئابدۇللا ئىمان تەرەپتىن شۇنچىلىك باي، ئەمما پۇل تەرەپتىن شۇنچىلىك نامرات ئىدى. يىغقان 4-5 تەڭگىنى دىنىي نەشرىياتقا بەردى. گېزىت ئوقۇغانلار بىزدىن سالام سائىتىنى ئۈزۈپ قويدى. تىكىدىغان كىيىم ئەكېلىدىغانلارمۇ قالمىدى، ئانا. شۇنداق، قىزىم. ئەمما قانداق قىلىمىز؟ سىز قانداق قىلىسىز؟ بالىلارچۇ؟ بۇلارنى ئويلىسام، كاللام چىڭقىلىپ كېتىدۇ. داداڭ ياردەم قىلىشنى خالىمىدىمۇ؟ ياق. بىزنى باقسا، ئۇلارمۇ تۈرمىگە قامىلارمىش. ئەمما ئاجرىشىپ يېنىغا قايتسام، بىزنى باقارمىش. داداڭنىڭ ئېيتقانلىرى توغرا، قىزىم. سەندىن مەمنۇنمەن. ئاللا رازى بولسۇن. ئەمما نەۋرىلىرىمنى ئېلىپ كېتىشىڭ كېرەك. سىزنى تاشلاپمۇ؟ ياق، ئانا، ئۇنداق قىلالمايمەن. شۇنداق، شۇنداق قىلىشىڭ كېرەك. سەندىن ئايرىلىش بالا ئازابىغا ئوخشاش يۈرىكىمنى مۇجۇيدۇ. ئەمما نېمە ئامال؟ تەقدىر پېشانە. مەن ئۆلسەم، ئۆزۈم قوپۇپ، ئۆزۈم يىغلايمەن. ئابدۇللانى سۆيىدىغانلىقىمنى بىلىسىز. سىز ئۇنىڭ بىر پارچىسى. ئۇنىڭ خاتىرىسى. سىزدىنمۇ ئايرىلسام. بالىلىرىڭ ئۈچۈن مۇشۇنداق قىلىشقا مەجبۇرمىز، قىزىم. قولىمىز قىسقا. ئابدۇللاغا قىلغان ياخشىلىقلارنى بىزگە قىلىدىغانلار يوق. ئىنسانلار بىزدىن بىزار بولغان كىشىدەك تاشلاپ قويدى. شۇ ۋەيرانىچىلىقتا بىر-بىرىمىزگە ئېسىلىپ ئۆلەيلىمۇ؟ تەقدىر مۇشۇ يەرگىچە ئوخشايدۇ، قىزىم. مۇشۇ يەرگىچىمۇ، ئانا؟ بۇنىڭدىن كېيىنچۇ؟ بىز كۆيدۇق. ئەمما سەن كۆيمىگىن، قىزىم. سوتقا ئىلتىماس قىلغىن. يولدىشىڭنىڭ ئۆلۈمگە ھۆكۈم قىلىنغانلىقىنى ئېيتقىن، ئاجراشتۇرۇپ قويىدۇ. ياق. ئابدۇللاچۇ؟ ئۇ قانداق ئويلاپ قالىدۇ؟ ئابدۇللا ئەقىللىق. سېنى توغرا چۈشىنىدۇ. ئەپۇ قىلىدۇ. ئەنسىرىمە. ئاھ، خۇدا! ئابدۇللا، ساڭا سوتتىن خەت كەپتۇ. ئاللا، ئاللا، سوت ۋاقتىڭ ئېنىقتىغۇ. ئۆلۈم جازاسىنى بالدۇر ئىجرا قىلماقچى ھەرقاچان. ئىجرا قىلسۇن. بۇرۇن ياكى كېيىن بولسۇن، نېمە پەرقى؟ سوتتىن كەلگەن ئاجراشتۇرۇش ئۇقتۇرۇشى ئىكەن. ئەي رەببىم، ھەممىنى سەن بىلگۈچىدۇرسەن. ساڭا پاناھلىنىمىز. سەۋدا ۋاپادار ئايال ئىدى. مەن كەچۈرىمەن، رازى بولىمەن. سەنمۇ ئۇنى كەچۈرگىن. ئايالىڭ ئۆلۈم جازاسى بىلەن سوتقا تارتىلغانلىقىڭنى ئىلگىرى سۈرۈپ، ئاجرىشىشنى ئىلتىماس قىپتۇ. ماددىي قىيىنچىلىق ئىچىدىكەن. ئۆيلەنمەكچى بوپتۇ. دۇرۇس. ياخشى ئايال ئىدى. خاتاسى يوق ئىدى. ئۇنىڭدىن مەمنۇن ئىدىم. ئاجرىشىشقا قوشۇلىمەن. ياخشى ئويلاشتىڭمۇ؟ نېمىشقا؟ بىر يىپ بەرداشلىق بېرەلمەيدىغان دەرىجىدە يۇلۇپ ئېلىنسا، مەن نېمىمۇ دېيەلەيمەن؟ چۈشىنىشلىك، چۈشىنىشلىك. ئاجرىشىسەن. قېنى، بۇنىڭغا ئىمزا قوي. جىگەر پارەم ئابدۇللا، مەنمۇ ساڭا ئوخشاشلا مەھبۇسقا ئايلاندىم. يالغۇزلۇققا مەھكۇم بولدۇم. ئۆلۈمگە ھۆكۈم قىلىندىم. كېچىكىپ بولسىمۇ ئەقلىڭنى تاپتىڭ. ئابدۇللانىڭ خاتا قىلغىنىنى چۈشىنىپ قايتىپ كەلدىڭ مانا. مەن ئابدۇللا گۇناھكار دەپ قايتقىنىم يوق. بالىلىرىم ئۈچۈن قايتتىم، دادا. ئۇ ئەقىلسىزنى ھازىرمۇ ئاقلاۋاتامسەن؟ ئابدۇللانىڭ بارلىق گۇناھى مۇسۇلمان بولغانلىقى ئۈچۈنمۇ، دادا؟ قىزىم، ھەممىمىز مۇسۇلمان. مەسچىتلەر ئوچۇق. موللىلار ۋەز ئېيتىۋاتىدۇ. سەن ئۇنى ئاقلاشنى قوي. ئاجرىشىش ئىشىڭنى سۆزلىشەيلى. قېنى، ئابدۇللا ئەپەندى، ئولتۇر، ئولتۇر. تونۇشتۇرۇپ قوياي. ئادۋوكات ئەلى بولىدۇ. سېنى ئۆزلۈكىدىن ئاقلىماقچى بولۇپ كەلدى. رەھمەت ئېيتىمەن. مېنى خىجىل قىلدىڭىز. ئەمما مەندە ئاقلانغۇدەك جىنايەت يوق. ئۇغۇ شۇنداق. مەسىلىنى باشتىن بېرى كۆزىتىۋاتىمەن. سوتتا ئېيتقانلىرىڭىز ئىنتايىن ياخشى ئىدى. سىزگە ۋەكىل بولۇشنى خالىدىم. قارشى چىقىشتى. ئاخىرى مۇۋەپپەق بولدۇم. رەھمەت، ئادۋوكات ئەپەندىم. بىز ئابدۇللا ئەپەندىدىن بەك مەمنۇن. 6 ئايدىن بېرى بۇ يەردە پۈتۈن مەھبۇسلار بۇنىڭ سايىسىدا ئىسلاھ قىلىندى. ئەلى ئەپەندى كونا دوستۇم. ئۇنى ۋەكىل قىلساڭ، سەندىن كۆپ مەمنۇن بولىمىز، ئابدۇللا ئەپەندى. رەھمەت، مۇدىر ئەپەندى. مەن ئاللاھنى ۋەكىل قىلدىم. مېنىڭ ئۆزرەمنى چۈشىنىشىڭىزنى ئۈمىد قىلىمەن. قەلبىمىزدىن ئىشىنىمىز. سىزنى چۈشىنىۋاتىمەن. لېكىن بۇ پەقەت سىزنىڭ شەخسىي مەسىلىڭىز ئەمەس. بۇندىن كېيىن باشقا كىشىلەرنىڭمۇ سىزگە ئوخشاش خاتالىقلارنى تەكرارلاپ قالماسلىقى ئۈچۈن بېسىلغان تۇنجى قەدەم. بارلىق بىگۇناھ كىشىلەرنىڭ نامىدا ئىمزالاڭ. ئاللا ياردەمچىڭ بولسۇن. ئۆلۈم جازاسى بېرىلىۋاتقان بۇمىنىيەلىك ئابدۇللا يۈز ئابرۇي دۈشمىنى ئەمەس. ئوغرىلىق قىلمىغان، بۇلاڭچىلىقمۇ قىلمىغان، قاتىللىقمۇ قىلمىغان. ئەمما بۇ جىنايەتچىلەردىنمۇ چوڭ بىر جىنايەت ئۆتكۈزگەن. يەنى شەرىئەت تەلەپ قىلغان. شەرىئەت تەلەپ قىلىش پادىشاھلىقنى خالىمىغانلىقتىندۇر. بۇ دۆلەتنى پارچىلاش بىلەن ئوخشاش ئىش. يەنى مىنىيەلىك ئابدۇللا بىر ئادەم ئۆلتۈرۈش ئورنىغا خەنجەرنى دۆلەتنىڭ بېقىنىغا سانجىغان. ھۆكۈمەتنى ئاغدۇرۇشقا ئۇرۇنغان. بۇ ئىنتايىن چوڭ جىنايەت ھېسابلىنىدۇ. داۋاغا مۇناسىۋەتلىك قارىلاشنى ئېلىپ بېرىڭ. ئىنساپلىق بولۇشىڭىزنى ئۈمىد قىلىمەن. مەرھەمەت، ئەمدى سىز سۆزلەڭ. بايا ھۆرمەتلىك تەپتىشنىڭ ئېيتقانلىرىنى ئاڭلاپ، زالدا قورقۇنچلۇق بىر جانىۋارنىڭ بارلىقىنى ئويلىدىم. سىزىلغان رەسىمگە قارىغاندا، ئەڭ بولمىغاندا ئابرۇي دۈشمىنى، ئەڭ خەتەرلىك بۇلاڭچى، ھەتتا ئەڭ ئەشەددىي دۈشمەنمۇ ۋەكىلىمنىڭ يېنىدا يېڭى تۇغۇلغان بىر بوۋاقچىلىق بىگۇناھ تۇرىدۇ. تىنچ، تىنچ! ۋالىي جانابلىرى تېلېفوندا سىزنى ساقلاۋاتىدۇ. بىلدىم. ھەممىڭلار كۆرۈۋاتقان بۇ ئادەم مىسىردىكى تۈرمىلەرنى تولدۇرغان ئون مىڭلارچە ئىنسانلاردىن تېخىمۇ قورقۇنچلۇق، تېخىمۇ خەتەرلىك بىرى. ئۇ چوقۇم دارغا ئېسىلىشى كېرەك. چۈنكى ھۆرمەتلىك تەپتىشنىڭ قارىلىشىغا قارىغاندا، خەنجەرنى دۆلىتىمىزنىڭ قەلبىگە سانجىغان، يىللاردىن بېرى ئۇرۇشلارغا ۋە پالاكەتچىلىكلەرگە قارشى تۇرغان سۆيۈملۈك دۆلىتىمىز مىسىر مانا ئەمدى شۇ قورقۇنچلۇق جانىۋارلارنىڭ خەنجىرى بىلەن ئۆلۈم يارىسى ئالىدۇ. بۇنداق ۋەزىيەتتە ھۆرمەتلىك تەپتىش تەلەپ قىلغان ئۆلۈم جازاسىمۇ ئازلىق قىلىدۇ. سوت مەيدانى بۇ داۋاملىق ئىنساپلىق، ھەتتا بىر ئاز يۇمشاق مۇئامىلىدە بولدى. باش سوتچى جانابلىرى، ئاقلىغۇچىنىڭ تېخىمۇ جىددىي تەلەپپۇزدا سۆزلىشىنى تەلەپ قىلىمەن. تەكلىپىڭىز قوبۇل قىلىندى. مەھكىمە ھەيئىتىگە خەنجەر سۆزىنىڭ ئاۋۋال ھۆرمەتلىك تەپتىش تەرىپىدىن ئېيتىلغانلىقىنى ئەسلىتىپ قوياي. مۇداپىئەگە ئۆتكەندە سۆزلىرىمنىڭ جىددىي تەلەپپۇزدا چىقماي قالغىنى چاغلىق ئىش. خاتا كەتكەن بولسا، كەچۈرۈم سورايمەن. تەلەپ قىلىشنى چەكلەش ۋىجدان ئەركىنلىكى بىلەن ماسلىشالمايدۇ. سىز جاۋابكارنى ئاقلاۋاتامسىز ياكى؟ رۇخسەت قىلسىڭىز، نېمە دېمەكچى بولغانلىقىمنى قوپالراق بىر مىسال بىلەن چۈشەندۈرەي. بىر كېمىدىكى 100 كىشىدىن 99 جىنايەتچى بولۇپ، ئۆلۈمگە ھۆكۈم قىلىنسا، ئۇ كېمە چۆكتۈرۈۋېتىلمەيدۇ. چۈنكى كېمىدىكى بىر كىشى بىگۇناھ. بۇنىڭغا قارىماي، كېمىنى چۆكتۈرۈۋەتكەن كىشى قاتىل ھېسابلىنىدۇ. ئاقلىغۇچى ۋەكىلنى قوغداشنى قويۇپ، شەرىئەت تەشۋىقاتى قىلىۋاتىدۇ. جىنايى ئىشلار قانۇنىغا ئاساسلانغاندا، بۇ رەۋىشتە سۆز قىلىش جىنايەت. ئورنىڭىز مۇداپىئە قىلىش ئورنى ئەمەس، بەلكى جاۋابكارلىق ئورنى. مەن بۇ داۋانى ئەينى ۋاقىتتا ئابدۇللانىڭ، پۈتۈن مۇسۇلمانلارنىڭ ھەمدە ئۆز داۋايىم ئورنىدا مۇداپىئە قىلغان. بۇ سۆزلەرنىڭ ئارخىپقا ئېلىنىشىنى تەلەپ قىلىمەن. بولىدۇ، يازغىن ئوغلۇم. ئېلىنسا بولىدۇ، ئېلىنمىسىمۇ ھۆكۈم قانداق چىقىشىدىن قەتئىينەزەر، ئوخشاش سۆزلەرنى قىلىۋېرىمەن. يەنە كېلىپ بۇ ئۇلۇغ داۋادا ئاقلىغۇچىلىق ئورنىدا ئولتۇرۇش ياكى جاۋابكارلىق ئورنىدا ئولتۇرۇش مەن ئۈچۈن مۇھىم ئەمەس. بۇ بىر ئېتىقاد مەسىلىسى. ئىمانىمىزغا ھۇجۇم قىلغانلارنى قانۇن بەرگەن كۈچ-قۇۋۋەت بىلەن توختىتىش ھەققىمىز بار. يەنە مەن شۇنى تەكىتلەپ ئۆتمەكچىمەنكى، ئاخىرقى قېتىم دەيدىغانلىرىڭ بارمۇ؟ ئەسىر ۋاقتى بولدى. رۇخسەت قىلسىڭىز، نامىزىمنى ئۆتۈۋالاي. مۆھتەرەم سوتچىلار، مانا بۇ سىلەرگە ئىسپات. ۋەكىلىم ھەققىدە ئۆلۈم قارارى چىقارساڭلارمۇ، ئاقلاش قارارى چىقارساڭلارمۇ ئوخشاش. چۈنكى ئۇنىڭ پەرۋايى پەلەك. ئۇ ئۆزىنى ئىسلامىيەتكە ئاتىغان. ھايات-ماماتىغا مۇناسىۋەتلىك مۇشۇ مىنۇتلاردىمۇ ئۇ نامىزىنى ئويلاۋاتىدۇ. دۇنياغا بېرىلمىگەن بىرسىنى دۇنياپەرەسلىك بىلەن قارىلاۋاتىسىلەر. بۇنى ۋىجدانىڭلارغا قويدۇم. سوتچى جانابلىرى، ئولتۇرۇڭ. قارار. قاراپ چىقىش ئارقىلىق سوت ھۆكمىنى كېچىكتۈردۇق. كېيىنكى قېتىملىق سوت ئوخشاش كۈندە، ئوخشاش ۋاقىتتا ئېچىلىدۇ. ئوغلۇمنىڭ خەۋىرى بارمۇ؟ ئوغلۇمنىڭ خەۋىرى بارمۇ؟ يوق. ۋەي، ياخشىمۇسىز؟ سەل ساقلاپ تۇرۇڭ. ئەپەندىم، ساقچى باشلىقى تېلېفون قىپتۇ. قېنى، سۆزلەڭ. باش سوتچى جانابلىرى، سىزنى ئاۋارە قىلىدىغان بولدۇم. ئابدۇللانىڭ دېلوسى ئاددىي بىر دېلو ئەمەس. دۆلەتنىڭ مەنپەئەتىگە چېتىشلىق چوڭ بىر ئىش. شۇڭا سىزدىن ئۆتۈنىدىغىنىم، ھۆكۈم چىقارغاندا دېلوغا تېخىمۇ كەڭ نۇقتىدىن قاراپ چىققان بولسىڭىز. ئاڭلاپ تۇرۇڭ، ئەدلىيە سىستېمىسى قانۇن سىزىقىدىن چىقىپ كېتەلمەيدۇ. مەنمۇ بۇ دائىرىدىن چىقىپ كېتەلمەيمەن. قانۇن ئورگانلىرىدىكى سىز ۋە ماڭا ئوخشاش مۇھىم كىشىلەر دۆلەتنىڭ مەنپەئەتى ئۈچۈن سۇنىڭ ئېقىشىغا قاراپ ئىش قىلىشىمىز كېرەك. بىلىسىز، مەن يۇقىرىنىڭ بۇيرۇقىنى يەتكۈزىدىغان ئاددىي بىر ئەلچى. ئابدۇللانىڭ ئۆلۈمى كەلگۈسىدە يۈز بېرىدىغان ۋەقە-ھادىسىلەرنىڭ ئالدىنى ئېلىشتا ئۆرنەكلىك رول ئوينايدۇ. يۇقىرىنىڭ بۇيرۇقى كەسكىن. دۆلەتنىڭ مەنپەئەتى ئۈچۈن بىر قۇربانلىق لازىم. سىز چىقىرىدىغان ھۆكۈم ئۆسۈشىڭىز ۋە كەلگۈسىڭىزگە باغلىق. كەچلىكىڭىز خەيرلىك بولسۇن، باش سوتچى جانابلىرى. نېمە بولدىڭىز؟ شۇم خەۋەرمۇ؟ بالىلىرىم ۋە سەن بولمىغان بولساڭ، ھازىرلا ئىستېپا بېرەتتىم. ئابدۇللادىن دەل ۋاقتىدا ئاجراشتىڭ. سوت ئاخىرقى ھۆكۈمنى ئېلان قىلىدىكەن. گېزىتلەردە يېزىلىشىچە، چوقۇم ئۆلۈمگە ھۆكۈم قىلارمىش. ئۆتۈنۈپ قالاي، دادا. نېمە، قىزىم؟ گېزىتلارغا يازغان بولسا توغرا چىقىدۇ. ئۇ يارىماس قىزىمنى. يولدىشىم يارىماس ئەمەس، دادا. پەقەتلا تەلەيسىز. بىكاردىن بىكار يىغلاتتىڭىز. گەپ-سۆزىڭىزگە دىققەت قىلسىڭىزچۇ؟ ئۇ ئەقلى ھوشىنى تاپقان قەدەر مۇشۇنداق دوق قىلىمەن. مېنىڭمۇ كۆڭلۈم يېرىم. ئەمما ئۇنى تېز ئۇنتۇسۇن دەپ مۇشۇنداق سۆزلەپ قويىمەن شۇ. ئوغلۇمدىن خەۋەر بارمۇ؟ ئوغلۇم ئابدۇللادىن خەۋەر بارمۇ؟ دۇنيانىڭ ئىشلىرىغا بىر نەرسە دېگىلى بولمايدۇ. گېزىتلەردە بېسىلغان يالغان ياۋىداقلارغا ئىشەنمە. ئۆلۈمگە ھۆكۈم قىلماي، مۇددەتسىز كېسەمدۇ تېخى؟ كامېردىكى ھەممىمىز بىرلىكتە ساڭا دۇئا قىلىمىز. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. ئىچىڭلارنى پۇشۇرماڭلار. كۆڭلۈمنىڭ ئازراق يېرىم بولغىنى ئانام، ئايالىم ۋە بالىلىرىم ئۈچۈن. مىدىيەلىك ئابدۇللا! مەن ئابدۇللا، سوت ئۈچۈن تەييار بولدۇم. سوت يوق، سىياسىي ئۆزگىرىش بولدى. گېنېرال نەجىپ ھەربىيلەر نامىدىن ھوقۇقنى قولغا ئالدى. سىياسىي جىنايەتچىلەرگە ئومۇمىي كەچۈرۈم ئېلان قىلىندى. قويۇپ بېرىلدىڭ. ئاللاھۇ ئەكبەر! ئاللاغا شۈكرى، دۇئالىرىمىز قوبۇل بوپتۇ. قۇتۇلدۇڭ، قۇتۇلدۇڭ ئەمدى. ئانا! ئانا! مەن كەلدىم. ئوغلۇڭ ئابدۇللا كەلدى. مەن ئەمدى ئەركىن. ئابدۇللا! جېنىم ئوغلۇم! ئابدۇللا! ئانا! ئانا! جېنىم ئانا! جېنىم ئانام! جەم بولۇش ئۇ دۇنياغا قالدىمۇ ئەمدى؟ ئانا! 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 ئىسكەندىرىيە! ئىسكەندىرىيە، كەلدۇق! ئىسكەندىرىيەدە چۈشىدىغانلار تەييارلانسۇن. ئامانلىق قىلامسەن؟ ئامانلىق قىلامسەن دەۋاتىمەن. ئابدۇللا، تىنچلىقمۇسەن؟ قېنى، چايغا كەلگىن. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئاجايىپ ئادەمدە بۇ ئابدۇللا ئاكىمىز. سۇ ئىشلىرى خىزمىتىنى قىلغاندا بىزنىڭ باشلىقىمىز ئىدى. مانا ئەمدى تاللىغان ئىشنى كۆرمەمدىغان. مەن ئىشنى ئەمەس، ئىش مېنى تاللىدى. ئابدۇللانىڭ ئىشىغا ئەقىل يەتمەيدۇ. ھەر كىشى مەرتىۋە، مەنسەپ، ئۆي، پۇل كويىدۇ، ئەمما ئۇ ھامماللىقنى تاللىدى. بۇ تېخىمۇ ياخشى. مەن كۈنۈمگە رازى. ئىشىمدىن مەمنۇنمەن. ھە، راست، ئابدۇللا، قولۇڭ بوشىغاندا دۇكىنىمغا كەل. توشۇيدىغان ماللار بار. ئۇنداق بولسا نېمىشقا مەكتەپكە بارغۇزمىدىڭىز؟ ئوقۇش دېگەنلىك، پۇل دېگەنلىك. ئۆزىنىڭغۇ بەك مەكتەپتە ئوقۇغۇسى بار. ئەمما نېمە ئامال؟ بوۋا، نەۋرىڭىزنى مەن ئوقۇتاي. ئەلھەمدۇلىللا، تاپاۋىتىم ناھايىتى ياخشى. رۇخسەت قىلسىڭىز، نەۋرىڭىزنى مەن ئوقۇتاي. رەھمەت. رەھمەت، تاغا. ئىسمىڭ نېمە؟ خالىد. ياخشى. ئوقۇش چىقىمىڭنىڭ ھەممىسى مەندىن. نېمىشقا؟ كاتتا ساۋاب بولىدىغانلىقى ئۈچۈن. ئۇنىڭ بەدىلىگە نېمە قىلىمەن؟ ھېچنېمە. ئەمما كەلگۈسىدە سەندىن ئىككى نەرسە تەلەپ قىلىمەن. بىرسى، نامىزىڭنى جايىدا ئوقۇيسەن. ئىككىنچىسى، ئوقۇپ، ئۇنىۋېرسىتېتنى پۈتتۈرۈپ، ئىسلامىيەتكە خىزمەت قىلىشنى غايە قىلىسەن. بولىدۇ. بولامدۇ؟ كېلىشتۇق ئەمىسە؟ كېلىشتۇق. شۇنداق بولدى، قاراڭلار. قارا، موما، ئابدۇللا تاغامنىڭ ئالغان ئاياغلىرى چىرايلىقمىكەن؟ بەك چىرايلىقكەن، بالام. مۇبارەك بولسۇن. ئاللاھنىڭ مۇشۇنداقمۇ ئېسىل بەندىلىرى باركەن. مەن بەك دىققەت قىلدىم. ئۇ پۇل بەرگەندە ئۆزىگە بىر نان پۇل قالدى ياكى قالمىدى؟ باشقا پۇلى باردۇ. ئاڭلىمىغان ئوخشىمامسەن؟ ئۇ ئادەم ھاممال. توغرا. كېلىن ھەقلىق، پۇل بىلەن ئىماننىڭ كىمدە ئىكەنلىكىنى بىلگىلى بولمايدۇ. ياق، مەن ئابدۇللانى بىلىمەن. بىزنىڭ مەسچىتنىڭ جامائىتىدىن. تاشلاندۇق بىر ئۆيدە ئولتۇرىدۇ. مەسىلە باشقا. پۇلدا ئەمەس، نىيەتتە. بىز ئۆيدىكى گىلەم، ئورۇندۇق دېگەندەك نەرسىلەرنى سېتىشقا چىدىغان بولساق، خالىد بىلەن قوشۇپ يەنە 10 بالىنى ئوقۇتالايتتۇق. قۇرۇق ئۆيدە ئولتۇرامدۇق، قىلمىغان مۇشۇ ئىش قالغانتى ئەمدى. كاشكى مەن شۇ ھاممالچىلىق بولالىغان بولسام. دەسلىۋىدە چاتاق چىقىۋاتىدۇ دەپ خاپا بولغان ئىدىم. مانا ئەمدى مەنمۇ شۇ ھاممالچىلىق بولالمىدىم دەپ خىجىل بولۇۋاتىمەن. مۇسۇلمانچىلىق پەقەت مەسچىتكە كىرىش دېگەنلىك ئەمەسكەن. بۈگۈن چۈشەندىم. سەن ئۇنى بىر ۋەيرانە دەپ ئويلا. ئەمما ئۇنىڭدا ناھايىتى قىممەتلىك، يەنى سەلىمنىڭ خەزىنىسى باركەن ئەمەسمۇ؟ بىر كۈندىلا پەيلاسوپ بولۇپ كەتتىلىغۇ ئەمدى. ھاممالنىڭ ئەھۋالى ماڭا ئۇستا خاتىپتىنمۇ بەكرەك تەسىر قىلدى. ئاھ، كاللام! ئاھ، كاللام! ئېھ، ئاللا، بىزنى كەچۈرگىن. قېنى، تاماق تەييار بولدى. ئابدۇللا ئاش يۈرسۇن. بوۋاينىڭ داستىخىنى مول بولسۇن. بۇ گۇناھ ئۈستىگە گۇناھ ئەمەسمۇ؟ ئەجەب چوڭقۇر خىيالغا كېتىپسەنغۇ، ھاممال ئەپەندى. نېمە ئۇ سېنى بۇنداق چوڭقۇر خىيالغا سالغان؟ قىبرىسنى، ئىسلامىيەتنى، ئوسمان ئىمپېرىيەسىنى ۋە مىسىرنى ئويلاۋاتىمەن. قىبرىس بۇرنىمىزنىڭ ئۇچىدىلا، يېقىنلا يەردە ئىدى. مۇسۇلمانلار ئىسلامغا ئۇيغۇن ياشىغان بولسا، 400 يىل ئىسلام ھاكىمىيىتىنىڭ باشقۇرۇشى ئاستىدا تۇرغان ئەرزىمەس رۇملۇقلارنىڭ، يەنى كاپىرلارنىڭ ئايىغى ئاستىدا خارلانمىغان بولار ئىدى. بۇ ئۈممەت مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ھەقىقىي ئۈممىتى بولالىغان بولسا، ئەلۋەتتە يۈكسىلەتتى. بىر نەرسىنىڭ جىسمى يوق، ئىسمىلا قالسا تەمسىز، تۇزسىزلىشىدۇ. قىممىتىنى يوقىتىدۇ. ئوسمان ئىمپېرىيەسىنى ئېلىپ ئېيتساق، بىز ئۇلار ياراتقان تارىخنى يېزىشتىن، ئوقۇشتىن ئاجىز كەلدۇق. ھە، يالاڭ ئاياق يۈرگەن سۇلتان دېگىنە. نېمىشقا ۋەيسەل قارانىغا ئوخشاتمىدىڭ؟ سەن ئالىم بولغاچقا. ئەگەر ئىلىم-ئەمەل، مەنسەپ ۋە تاشقى كۆرۈنۈشكە ئەسىر بولسا، ئەلۋەتتە مەن ئالىم ئەمەس، جاھىل بولىمەن. ئەگەر ئىلىم ئوقۇغانلارنىڭ مېلى بولسا، ئەسلى بۇنىڭغا ھەيران قېلىشىڭ ئەرزىيدۇ. بوش ئادەم ئەمەس جۇمۇ سەن. بەلكىم جاسۇس ياكى دۆلەت خەۋپسىزلىك خادىمى. كىم بىلىدۇ؟ بىلگىلى بولمايدۇ. الله أكبر، الله توختا! توختا! قاچما! ئۆزىمىزنىڭ ئۆيى، قەسەم قىلاي! ئۆيۈڭلارنىڭ ئىشىكى يوقمۇ؟ مېنى ساقچىغا تۇتۇپ بېرەمسىز؟ نېمە ئوغرىلىدىڭ؟ ھېچنېمە. دېرىزە تاقاقلىقكەن، ئىچىگە كىرەلمىدىم. ئوغرىلىقتىن باشقا ئىشىڭ يوقمۇ؟ پاراخوتتا ئىشلەيتتىم. ئىشتىن بوشاتتى. پۇلسىز قالدىم. نېمە قىلاي؟ باشقا ئىلاجىم يوق. مەن بىلەن ماڭ. بۇنى ئال، بىر نەرسە يەرسەن، ئىش تېپىپ بېرىمەن. مېنى ساقچىغا تۇتۇپ بەرمەمسىز؟ سەن مۇسۇلمانمۇ؟ شۇنداق. ھازىر تاھارەت ئېلىپ ناماز ئوقۇيلى، ئاندىن ساڭا ئىش تاپىمەن. تاھارەت ئېلىشنى، ناماز ئوقۇشنى بىلمەيمەن. ئۆگىتىمەن، ئۆگىتىمەن. ماقۇل. ئاۋۋال يېڭىڭنى تۈرگىن. ئىسمىڭ نېمە؟ ھۈسەيىن. قانچىلىك ئوقۇغان؟ باشلانغۇچ. ئوغرىلىق قىلغۇدەك بىلىملىك ئەمەسكەنسەن. دېمەك، ئىسمىڭ ھۈسەيىنكەن، ھە؟ ياخشى، ئىسمىڭ ئەھلى بەيتنىڭ ئىسمىگە ئوخشاشكەن. ئاتا-ئاناڭچۇ؟ كىچىك ۋاقتىمدا تۈگەپ كېتىپتىكەن. ئەھلى بەيت دېگەن نېمە، تاغا؟ ئەھلى بەيت دېگىنىمىز. مەرھەمەت، ئەپەندى، نېمە لازىم؟ بىر تال دىنىي كىتاب. ئېلىڭ. قەھۋەخانىغا بېرىپ بۇنى ئوقۇغىن. چاي، دوغاپ، نېمىنى خالىساڭ شۇنى ئىچكىن. ھېساباتىنى ئۆزۈم قىلىۋېتىمەن. مەن پورتقا ئىشقا ماڭدىم. قايتاشىمدا سېنى قەھۋەخانىدىن ئېلىۋالاي. قانداق، ئوقۇدۇڭمۇ؟ ئوقۇدۇم. بىر دەيدىغانلىرىڭ يوقمۇ؟ مېنى نېمىشقا ساقچىغا تۇتۇپ بەرمىدىڭىز؟ مۇشۇ سوئال كەچكىچە كاللامغا كىرىۋالدى. سەن ئەسكى بالا ئەمەس، سېنى جەمئىيەت بۇزغان. ئەمسە ماڭا نېمىشقا پۇل بەردىڭىز؟ نېمىشقا كىتاب ئوقۇتتىڭىز؟ مەن بىر مۇسۇلمان. مۇسۇلمانغا ياردەم قىلىش ئىبادەت بولغانلىقى ئۈچۈن شۇنداق قىلدىم. بىز يەنە كۆرۈشەلەمدۇق؟ خالىساڭ مەن بىلەن تۇر. سىزنىڭ ئۆيىڭىزدىمۇ؟ ئۆي دەپ كەتكىلى بولمايدۇ. ئانچە-مۇنچە بىللە ئىشلەيمىز. يەنە جىق كىتاب بېرىمەن. ئۇلارنى ئوقۇيسەن، ماقۇلمۇ؟ تاغا، سىزنى ياقتۇرۇپ قالدىم. سىز نېمە دېسىڭىز شۇ. مانا بىزنىڭ ساراي. قانداقكەن؟ ئەڭ ياخشىسى تەننىڭ ساقلىقى، ئىجارىسى يوق. ھېلىمۇ مۇشۇنچىلىك بولسىمۇ ئۆيىڭىز باركەن. ئۆيىڭىز ئەمەس، ئۆيىمىز دېگىن. خۇداغا شۈكرى. ئاپىرىن، ھۈسەيىن. شۈكۈر قىلدىڭ. ئاللا ئازغا شۈكۈر قىلغانغا كۆپلەپ بېرىدۇ. شۈكۈر قىلىش ۋە سەۋر قىلىشنى ھەر ۋاقىت ئېسىڭدىن چىقارما. شۈكۈر قىلىشنى ۋە سەۋر قىلىشنى بىلگەن كىشى خار بولمايدۇ. ھە، قېنى ئولتۇرە، ئاۋۋال چاي دەملەيلى. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. قېنى كەل، ئولتۇر. قارا، بۇ خالىد. مەكتەپتە ئوقۇيدۇ. ئىنشائاللا، كەلگۈسىدە كاتتا ئادەم بولىدۇ. ئۇنىڭدىن پەخىرلىنىمىز. سىزنىڭ ئىلتىپاتىڭىز بىلەن ئۇستاز، سىزگە ئۇچراشمىغان بولسام، مەن ھېچنېمە ئەمەس ئىدىم. قولىڭىزنى ئۇزاتمىغان بولسىڭىز، ئەقلىم نېمىگە ئىشلەيتتى؟ ساڭا قول ئۇزاتقىنى ئاللاھ تائالادۇر. ئۇ شۇنداق بىر زاتكى، ھېچقانداق نەرسىنىڭ زايە بولۇپ كېتىشىگە كۆز يۇممايدۇ. مەن پەقەت ئارىدىكى ۋاسىتە. رەببىمنىڭ سىلەرگە بەرگەن بىر ئاددىي ۋاسىتىسى. بۇ ھۈسەيىن، ئاللاھ خالىسا، ئۆز ئالدىغا بىر ئىش قىلىدۇ. تىجارەتكە كاللىسى بەك ئىشلەيدۇ. خەيرلىك بولسۇن. رەھمەت. خەدىچەم بىلەن بىلالىمنىڭ يوقلۇقىنى ماڭا سىلەر ئۇنتقۇزۇۋاتىسىلەر. كەل، قىزىم. مانا سەۋدە كەلدى، دادىسى. كەل، قىزىم، كەل. ئولتۇر. ساڭا دەيدىغان بىر خوش خەۋەر بار. خوش خەۋەر ئاللاھتىن كېلىدۇ. ھەي، ئۇستازدەك گەپ قىلىدىكەنسەن، قىزىم. كۆكلەردە ئۇچۇشنى قويۇپ، بىر ئاز تۆۋەنلە. كەل، قىزىم، كەل. بېشىڭغا بىر بەخت قۇشى قونۇۋاتىدۇ. قارا، جەمەتىمىزدىن جامال ئەپەندىمنى بىلىسەن. ساڭا ئەلچى كىرگۈزۈۋاتىدۇ. ئۆيلىنىش ئاللانىڭ ئەمرى. خالىساڭ، بىزمۇ قوشۇلىمىز. قانداق، قىزىم؟ ياخشى بوپتۇ، ئەمما، دادا. ئۇ مېنىيەنىڭ ئەڭ كونىلىرىدىن. ئەقىللىق ئادەملەر، پۇل-مېلى بار. ئۆيلىرى سارايدەك، زىننەتلىك پەردىلەر، ئىشىك تۈۋىدە خىزمەتچىلىرى بار. سەن ئۇلۇغ ئاللانىڭ ھېكمىتىگە قارا. ئوقۇش پۈتتۈرگەن قىزلار ئۇنىڭ بىلەن ئۆيلىنىشنى خىيال قىلىۋاتقاندا، جامال ئەپەندىمنىڭ كۆڭلىگە سەن چۈشۈپسەن. مەن سەۋدەگە سەۋدا بولدۇم، ئۇنى ئىككى بالىسى بىلەن بىرلىكتە باغرىمغا بېسىپ، ئۆيۈمنىڭ خانىشى، كۆڭلۈمنىڭ سۇلتانى قىلىشقا تەييارمەن. تەكلىپىمگە ماقۇل دېسۇن، ئۇنى دۇنيادىكى ئەڭ بەختلىك ئايالغا ئايلاندۇرىمەن، دەپتۇ. تەقدىر دەپ بۇنى دەيدۇ، سەۋدە. بەختلىك بولىسەن. مەندىن خەۋەر ساقلاۋاتىدۇ. ئەگەر قوشۇلساڭ. قوشۇلمايمەن، دادا. ھەي، قىزىم سەۋدە. ئالدىراپ قارار چىقارما. ياخشى ئويلانغىن. خانىشلاردەك ياشايسەن. ياق، دادا. مەن تۇنجى بولۇپ ئابدۇللانى كۆردۈم. قەلبىمگە باشقا ئەر سىغمايدۇ. بۇنداق تەلەپنى رەت قىلىش ساراڭلىق، قىزىم. نېمىلەرنى رەت قىلىۋاتقانلىقىڭنى بىلمەيۋاتىسەن. ئابدۇللانىڭ نىكاھىدىن چىقتىڭ، ئاجرىشىپ بولدۇڭلار. قانۇنىي جەھەتتىن ئۆيلىنىشتە ئەركىنسەن. مەن قەلبىمنىڭ قانۇنىغا قۇلاق سالىمەن، دادا. بىر ئايالنىڭ ھاياتىغا بىر ئەركەك كىرىشى كېرەك دېگەن ئىدىڭىز. مېنى سىز شۇنداق تەربىيەلىگەن. كۆڭلۈمدە ئابدۇللا تۇرۇپ، 24 سائەت ئۇنى خىيال قىلىپ تۇرۇپ، باشقا بىر ئەركەككە ياتلىق بولۇشۇم ئۇنىڭغا خىيانەت قىلغانلىق بولمامدۇ؟ بۇ نومۇسسىزلىق ئەمەسمۇ، دادا؟ شۇنداق ئويغا كېلىشىم، مۇشۇنداق ئەخلاققا ئىگە بولۇشۇمنى سىلەر ماڭا ئۆگەتكەنتىڭلارغۇ. توغرا، قىزىم، لېكىن ئابدۇللادىن نېمىشقا ئايرىلدىڭ؟ بالىلىرىم ئاچ، تەربىيەسىز قالمىسۇن دەپ ئايرىلدىم. ئەمما باي بولۇش ئۈچۈن باشقا بىر ئەركەككە تەۋە بولمايمەن. ئۇ بايلىق، ئۇ سارايغا ئوخشاش ئۆيلەر ماڭا مازارغا ئوخشايدۇ. تارتقانلىرىم يېتىپ ئاشىدۇ. يەنە مېنى قىيناۋەرمەڭلار، دادا. چۈشىنىمەن، سەۋدە. توغرا. قارا، ئابدۇللا، بۇ يېڭى شېرىكىم، بىراۋان ئەپەندى ۋە قىزى جيەن خېنىم بولىدۇ. قىزىمنىڭ ساۋاقدىشى. قايسىسى سېنىڭ قىزىڭ؟ ئەگەر سەن مۇسۇلمان بولمىغان بولساڭ، قىزىڭ قانداق بولاتتىكىن، تاڭ؟ كېلىڭ، ئەپەندىم، قارشى ئالىمىز. بالام، ئوقۇغۇدەك ياخشى بىر كىتاب ئالسام بولاتتى. بولىدۇ، بۇنى ئېلىڭ. بالىڭىز بۇنى چوقۇم ياقتۇرىدۇ. بەك ياخشى كىتاب، ئوقۇشىڭىزنى تەۋسىيە قىلىمەن. بۇنىڭ باھاسى قانچە؟ بەك قىممەت ئەمەس. قانچە پۇل بەرسىڭىز، قوبۇل قىلىۋېرىمەن. ئاللا بەرىكەت بەرسۇن، يەنە كېلەرسىز. سەن تىجارەتچى بولۇپ تۇغۇلۇپسەن، ھۈسەيىن. بۇ چىقىشقاقلىقىڭ، ياخشى مۇئامىلەڭ بىلەن ئادەملەرگە ساتالمايدىغان نەرسەڭ بولمايدۇ. بۈگۈن ئاخشام پورتتا ئىش جىق چىقىدۇ. سەن بارما، چارچاپ قالدىڭ. كۆرۈۋاتىسىز، تاغا، سىزنىڭ سايىڭىزدا باي بولدۇم. سىز بىلەن ئۇچراشمىغان بولسام، تۈرمىدە بولۇشۇم مۇمكىن ئىدى. مەن ئەمەس، رەببىمنىڭ سايىسىدە. يەنە نېمە ئىش ئىشلەيسىز؟ ئازادە ئۆي سېتىۋالدىم. خالىد ئۇنىۋېرسىتېتنىڭ ئاخىرقى يىللىقىدا. ئىشلىمىسىڭىز بولاتتىغۇ. مەن ئۈچۈن خۇشاللىق. ئەمما بىز ئۈچۈن ئازاب. سىز ھازىرمۇ شۇ تاشلاندۇق جايدا ئولتۇرۇۋاتىسىز. بېكەتلەردە شۇ كىشىلەرنىڭ ھامماللىقىنى قىلىۋاتىسىز. سىزنى بېشىمىزنىڭ ئۈستىگە ئېلىپ كۆتۈرۈشىمىز كېرەك ئىدى. سىز بىزگە دائىم بېرىپلا كەلدىڭىز، ئەمما ھېچقاچان بىزدىن ئالمىدىڭىز. چۈنكى بەدىلىنى ئېلىش ئۈچۈن بەرمىدىم، ئوغلۇم. سىزنىڭ ھازىرمۇ ئىشلەۋاتقىنىڭىزنى كۆرسەم چىدىيالمايمەن. ئەمدى ئىشلىمىسىڭىزمۇ بولىدۇ. مەن بار، خالىد ئىككىمىز بار. بۇ بىر روھ تەربىيەسى، ھۈسەيىن. تاغا، ئۇنىۋېرسىتېتنى بىرىنچىلىك بىلەن پۈتتۈرگەن خالىد ئوغلىڭىز كەلدى. قولىڭىزدا سۆيۈشنى شەرەپ بىلىدۇ. ماڭا ئەڭ كاتتا خوش خەۋەر ئېلىپ كەلگەنلىكىڭ ئۈچۈن ساڭا رەھمەت ئېيتىمەن. يەنە مېنى ئۇنىۋېرسىتېتقا ياردەمچى ئوقۇتقۇچى سۈپىتىدە ئېلىپ قالدى. ھەممىسى سىزنىڭ ياردىمىڭىزدە. ئاللا سىزدىن رازى بولسۇن. سەندىنمۇ رازى بولسۇن. مېنىڭ خۇش خەۋىرىم ئۆيلىنىش بولىدۇ. مۇسۇلمانچە ياشايمەن، ئىنشائاللا. خالىد ئاكا، مەن تاغامنىڭ نېنىنى يېدىم. ئۇنى راھەتكە ئېرىشتۈرۈش مەن ئۈچۈن ۋىجدانىي قەرز. بۇنى تۆلىمەكچىمەن. تۆلەش، يەنى مېنى ھامماللىقتىن قۇتقۇزۇش. ياق، ماڭا قەرزىڭ يوق. بىر ھاممالنىڭ نېنىنى ساڭا يېگۈزگەن ئىسلامىيەتتۇر. باي بولۇشنىڭ يوللىرىنى مەنمۇ بىلىمەن. سېنىڭ بۇ دۇكانلىرىڭدىنمۇ كۆپ پايدا ئېلىپ كېلىدىغان ئىشلارنى قىلالايمەن. ھېچقىسى يوق، بۇ گەپلەرنى قويۇپ تۇرايلى. خالىد ئوغلۇم، مەن ئەتە قاھىرەگە بارىمەن. قاھىرەگىمۇ؟ ھە. نەزەربەند ئاستىغا ئېلىنغان مۇسۇلمان قېرىنداشلارنى زىيارەت قىلىمەن. سەۋدە. يېنىدىكى بىلال بولۇشى مۇمكىن. ماشائاللا، كېلىشكەن بىر يىگىت بوپتۇ. ھەي، ھاممال! شۇ قاھىرەگە كېلىشنى خالىمايتتىم، يۈزۈڭنى دەپ كەلدىم. قەلب يارام قاناۋاتىدۇ. ئانا، بولدى دېمەيلى. ئاھ، شۇ گۈزەل چاغلار ئىدى. قوزام، داداڭ بەك ياخشى ئادەم ئىدى. ئۇ ھازىرمۇ ھاياتمۇ، بىلمەيمەن. ھېچقانداق جىنايەت يوق ئىدى. ئاھ، ئوغلۇم، دەردىم شۇ قەدەر چوڭكى، ساڭا بىر ئىش بولسا مەن ياشىيالمايمەن. كۆڭلۈڭنى يېرىم قىلما، ئانا. دادام نەدىن كەلدى كاللاڭغا ئەمدى؟ قورقۇۋاتىمەن، بىلال، قورقۇۋاتىمەن. قاھىرە، ئابدۇللا، بۇ يەر ماڭا داداڭنى ئەسلىتىۋاتىدۇ. ئەي رەببىم، ماڭا رەھىم قىلغايسەن. ئانا، ئالىي مەكتەپنى پۈتتۈرۈپلا سەن بىلەن پورت سەئىدەدە ئولتۇرىمىز. خەدىچەنىمۇ يېنىمىزغا ئەكېلىۋالىمىز. دادام ئۇنى تەرجىمان قىلماقچى ئىدى. ئىنگلىزچە سەۋىيەسىنى ئۆستۈرسۇن، ئولتۇرۇپ كىتاب تەرجىمە قىلسۇن، ھەم پۇل تاپىدۇ، ھەم بىلىمىنى ئاشۇرىدۇ. ئەلۋەتتە، غايە ئىسلامىيەتكە خىزمەت قىلىش. يارايسەن، ئوغلۇم. ئەتە ئالىي مەكتەپتە ئوقۇشنى باشلايمەن. ھازىردىن باشلاپ ھاياجانلىنىۋاتىمەن، ئانا. ئىنشائاللا، خەيرلىك بولىدۇ، ئوغلۇم. كۆڭلۈم تويۇپ تۇرۇۋاتىدۇ. دالىدا ئەمەلىي مەشىق بىلەن ئۆتمەكچى بولغان بۇ دەرستە سىلەرگە ھايات ھېكايەمنى ئېيتىپ باشلىشىمدىكى سەۋەب شۇكى، ئىنسان ئوقۇشنى يۈرىكىدىن خالىسا، بىر سەۋەب پەيدا بولىدۇ-دە، پۈتۈن يوللار ئېچىلىدۇ. مېنىڭ يولۇمنى ئاچقان، بىراز بۇرۇن ئېيتقىنىمدەك، بىر ھاممال كىشى ئىدى. ھاممال ئابدۇللا، مىنىيەلىك ئابدۇللا. تۇنجى مەۋسۇمنى بۇ مۆھتەرەم زاتنى تونۇشتۇرۇش بىلەن باشلاشنى ۋىجدان قەرزى دەپ قارىدىم. قېنى ئەمىسە، مەشىقىمىزنى باشلايلى. ھېكايەم سېنى خاپا قىلىپ قويدىمۇ نېمە؟ ياق. ئەمىسە نېمىشقا يىغلىدىڭ؟ سىز ئېيتقان ھاممال ئابدۇللا مېنىڭ دادام. چۈنكى ھېكايىنىڭ باشتىكى ئوخشاش قىسمىنى ئانامدىن ئاڭلىغان، نۇرغۇن قېتىم ئاڭلىغان. شۇنداقمۇ، بىلال؟ ئىسمىمنى قانداق بىلىسىز؟ داداڭ ئىسمىڭنى شۇ قەدەر كۆپ ئەسلىدىكى. دېمەك، ئۇ بىزنى ئۇنتۇماپتۇ. ئاناڭ، سەن، سىڭلىڭ بۇ ھاياتتا ئاللاھ بەرگەن سەبرى بىلەن بىللە يەنە سىلەرنى خىيال قىلىپ چىداپ كەلدى. دادام، گۈزەلجان دادام. ئاناڭمۇ بۇ يەردىمۇ؟ شۇنداق. ئۇنىۋېرسىتېتنىڭ ياتىقىدىن ئورۇن ئالالمىدىم. ئانام بىلەن بىللە ئىجارە ئالغان ئۆيدە ئولتۇرۇۋاتىمىز. داداڭنى يېنىڭلارغا باشلاپ كەلسەم قانداق دەيسەن؟ كېلەمدۇ؟ بەلكىم ئىزدەپ قويمىدى دەپ بىزدىن خاپىدۇ. دۈشمەن بوپ قالدىمۇ تېخى بىزگە؟ داداڭنىڭ دۈشمەنلىرى پەقەت ئاللاھنىڭ دۈشمەنلىرىدۇر. ئۇ ئۇلاردىن باشقا ھېچكىمدىن خاپا ئەمەس. سەن ئەنسىرىمە. ئاناڭنىڭ مەسلىھەتىنى ئېلىپ باقساق قانداق؟ سىز دېگەندەك بولسۇن. ئانا، مېھمان كەلدى. ئاۋارە قىلدىم. تىنچلىقمۇ سىز؟ نېمە ئىش ئىدى؟ خالىد ئەپەندى، ئۇنىۋېرسىتېتتىكى ئوقۇتقۇچىم بولىدۇ. خۇرسەن بولدۇم، ئەپەندىم. تونۇشقىنىمدىن مەنمۇ خۇرسەن بولدۇم. بۇ خالىد ئەپەندى دادامنىڭ دوستىكەن، ئۇنى ئىنتايىن ياخشى تونۇيدىكەن. ئابدۇللانى؟ شۇنداق. سىلەرگە ئابدۇللا توغرىلىق سۆزلەپ بېرىشكە كەلدىم. قېنى، مەرھەمەت، ئىچىگە كىرىڭ. بىزنى خوش قىلىۋەتتىڭىز. مانا شۇنداق، خانىم. ئۇنىڭ سايىسىدا بۇ كۈنلەرگە كەلدىم. دادامنى ئۆيگە ئەكېلىشنى خالايمەن، ئانا. ئاۋۋال سەندىن سوراپ باقايلى دېدۇق. مۇشتاق ئىشنىمۇ سوراش كېتەمدۇ، بىلال؟ يىللاردىن بېرى ئىنتىزار بوپ كۈتۈۋاتقىنىم مۇشۇ ئىدى. تاغا! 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 خالىد، بىر ئىش بولدىمۇ؟ خوش خەۋەر بار. ياكى بولمىسا يەنە بىر نەتىجە قازاندىڭمۇ؟ ئۇنىڭدىنمۇ مۇھىم بىر خوش خەۋەر بار. ئوغلىڭىز بىلال بىلەن ئايالىڭىز توغرىسىدا. ئۇلارنى تاپتىم. خوش بولمىدىڭىزمۇ؟ ئائىلىڭىزدىكىلەر قاھىرەدىكەن. بىلىمەن. ئۇلارنىڭ نەرسە-كېرەكلىرىنى مەن توشۇپ بەردىم. لېكىن ئۇلار مېنى تونۇمىدى. ئەمدى تونۇيدۇ. مەن ھەممىنى ئېيتتىم. تەييار بولۇڭ، سىزنى ئۇلارنىڭ يېنىغا ئاپىرىمەن. ئەمما ئوغلۇم، بۇ قانداق بولا؟ ئانا، دادام بىلەن بىر ئۆيدە بولۇشنى خالامسەن؟ داداڭ ھېلىھەممۇ مېنى ئەمرىگە ئالامۇ؟ مەن ئابدۇللاھتىن ئۈستۈن بىر ئەر كىشىنى خىيال قىلمىغانلىقىم ئۈچۈن باشقا بىر ئەرگە ياتلىق بولمىدىم. دادام، دادام كېلىۋاتىدۇ، ئانا. ئوغلۇم. دادا. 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 سەن مېنى كەچۈرگىن. سەن مېنى كەچۈر، ئوغلۇم. ئوغلۇم.